کہ آیا جائز انت کہ یک انسانی وتی قربانی ءِ پوستا بہا بکنت؟ کہ ابو ہریرہ رضی اللہ عنہ روایت کنت کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت، من باع جلد أضحيته فلا أضحية له، ہر یک انسانیا کہ وتی قربانی ءِ پوستی بہا کو، بزاں کہ آ انسانا قربانی نہ کو، آ انسان ءِ قربانی حساب نہ بی۔ انگا فرضاً یک شخصے وتی قربانی ءِ پوست بہا کو، آیا اے انسان نی پدا برو یک نوکیں قربانی بگریت، پدا اشیا اللہ ءِ راہا قربان بکنت؟ تو انچو کہ مئے مشائخ ارشاد فرمائیناں، گوشاں کہ ادا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مراد ہمشی علیہ الصلوۃ والسلام ءِ کہ آئی ءِ ثواب کم بنت، آئی ءِ ثواب مکمل نہ رسی۔ آئی قربانی انشاءاللہ روا بیت تو برابر ہے، بمعنی کہ آ انسان ہنچیں کارے کو کہ آ کار مناسب نہ ہا۔ لہتے علماء کرام ارشاد فرمائیناں کہ گوشاں بہتر ہمشیں کہ یک انسانے انگا وتی قربانی ءِ پوستا بہا بکنت، آئی سرا باید ہمشیں کہ آ پدا یک دگہ یک نوکیں پوستے بگری، پدا آئی نوکیں پوستا اللہ ءِ راہا خیرات بکن، غریب و مسکینانی بداں۔ اے حدیث شیخ البانی رحمت اللہ علیہ گوشتا کہ حدیث حسن انت۔ تو احتیاط تقاضا ہمشیں کہ انسان تو پوستا کار مدار، تو اے قربانی پورا اللہ ءِ راہا تو شے قربان کنگائے، اشتہا پوست ہوں داخل بی۔ وہدے کہ قربانی اللہ ءِ راہا خیرات کنے، پدا رو اے پوستا دیرے بہا کنے۔ لہذا ما گوشیں کہ اے مناسب نہ انت۔ انگا ما وتی قربانی ءِ پوستا بہا مہ کنیں، آیا ما اشیا وت استعمال کت کنیں؟ مانا کہ ما لوٹیں یک چیزے چہ اے پوستا چہ ہڈ کناں، مشکے بہ بی، ہرچ وڑیں چیزے بہ بی، ما لوٹاں منی جند چہ اے پوستا چہ استفادہ بکنت، تو منی عزیز جائز انت۔ وہدے کہ تئی واسطہ جائز انت کہ تو اشی گوشتا بورے وتی قربانی ءَ گا، تئی واسطہ جائز انت کہ تو اشی پوستا ہم استعمال بکنے، لیکن بہا ای مکن، قربانی پوستا بہا مکن، وترا چہ خلافا چہ بکش۔